گۇۋاھچىلىققا تەكلىپ قىلغىنىڭلار ئۈچۈن. Thank you for inviting me as a witness to this tribunal. مەن 1984-يىلدىن 1988-يىلگىچە ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا فىزىكا فاكۇلتېتىدا ئوقۇغۇچى بولۇپ فىزىكا ئوقۇدۇم. مەن شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىغا ئوقۇشقا كىرگەندىن كېيىن، بىراز ئەقلىم توشقاندىن كېيىن، كۈنلۈك ھاياتىمدا، ئوقۇغۇچىلىق ھاياتىمدا ۋە جەمئىيەتتىكى ھاياتىمدا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بېرىۋاتقان ئايرىمچىلىق، بېسىم سىياسەتلىرىگە ھەر كۈنى شاھىت بولدۇم ۋە بۇ مېنىڭ كاللامدا نۇرغۇنلىغان سوئاللارنىڭ تۇغۇلۇشىغا سەۋەب بولدى. ھەر چارشەنبە كۈنى چۈشتىن كېيىن سىياسىي ئۆگىنىش دەرسى باتتى. بۇ سىياسىي ئۆگىنىشتە بىز خىتاي مەركىزىي ھۆكۈمىتىنىڭ سىياسەتلىرىنى، خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئاساسىي قانۇنلىرىنى ۋە ئاتالمىش ئاپتونومىيە قانۇنلىرىنى ئۆگىنەتتۇق. بىز بۇ سىياسەتلەرگە، بۇ قانۇنلارغا، بۇ ئاپتونومىيە قانۇنلىرىغا قارايدىغان بولساق، ئۇيغۇر خەلقىگە ھەقىقەتەن كۆپ ھوقۇقلارنىڭ بارلىقىنى كۆرەلەيمىز، ئەمما بۇ ھوقۇقلارنىڭ نورمال ھاياتتا ھېچبىر قاچان ئۇيغۇلانمىغانلىقىنى، تەتبىق قىلىنمىغانلىقىنى، خەلقىمىز بۇنىڭدىن ھېچقاچان بەھرىمەن بولالمىغانلىقىغا شاھىت بولدۇم. بۇ قانۇن بار مۇنداق ئوتتۇرىدا، ئەمما رېئاللىقتا نېمىشقا بۇ ئىجرا قىلىنمايدۇ دېگەن مەسىلە مېنىڭ كاللامدىكى چوڭ سوئال ئىشارەتلىرى بولۇپ ئوتتۇرىغا چىقتى. تەكشۈرۈشتە شۇ ۋاقىتتىكى ئەقلىم 18-17 ياش ۋاقىتلىرىم قىلىپ، ئەڭ ئاخىرىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر، قازاق، ئۆزبەك مۇشۇ مىللەتلەرنىڭ 75-80%تىن ئارتۇقى ساۋاتسىز قويغان، مەكتەپلەر يوق، ئوقۇتمىغان، شۇنداق بولغانلىقى ئۈچۈن مەدەنىيەت سەۋىيەسى تۆۋەن بولغان، ساۋادى بولمىغان بىر خەلق ئۆزىنىڭ قانداق خەلقئارا ھوقۇقلار ئەمەس، ئۆزىنىڭ بەلگىلەپ بەرگەن قانۇنلىرىدىمۇ، خىتاي قانۇنلىرىدىمۇ قانداق ھوقۇقلىرىنىڭ بارلىقىنىمۇ بىلمەيدىغان ۋە ئۇنى بىلمىگەندىن كېيىن تەلەپ قىلىش ئىقتىدارىمۇ بولمايدىغانلىقىنى ھېس قىلدىم. بۇنىڭ بىلەن شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا بىر ئوقۇغۇچىلار ئۇيۇشمىسىنى قۇردۇم. ئوقۇغۇچىلار پەن مەدەنىيەت جەمئىيىتى دەيدىغان بىر جەمئىيەتنى قۇردۇق. بۇ قانۇنلۇق بىر جەمئىيەتتى. مەقسىتىمىز ياز قىشلىق تەتىللىرىدە مىڭلىغان ئۇيغۇر ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلىرىنى بىزنىڭ ۋەتەننىڭ چەت يېزىلىرىغا ئەۋەتىش ئارقىلىق خەلقىمىزگە ئوقۇش، يېزىش ئۆگىتىش، مەدەنىيەت سەۋىيەسىنى يۇقىرى كۆتۈرۈش. كۆڭۈللۈك ھالدا، ھەقسىز ھالدا. ئەمما رەسمىي بۇ ھەرىكەتكە باشلىغان ۋاقتىمىزدا خىتاي ھۆكۈمىتى ئەمەلدارلىرىگە بىزگە ھەر خىل توسقۇنلۇقلارنى قىلدى. گەرچە بۇ خىتاي قانۇنىغا ئۇيغۇن، خىتاي مەركىزىي ھۆكۈمىتىنىڭ سىياسىتىگە ئۇيغۇن بىر ھەرىكەت بولسىمۇ، ئەمما بىز رەسمىي بۇ ھەرىكەتكە باشلىغاندا نۇرغۇن قىيىنچىلىقلارغا دۇچ كەلدى. بىز بۇ ھەرىكەتلەرنى بەك مۇۋەپپەقىيەتلىك ئېلىپ بارالمىدۇق. 1988-يىلى 6-ئايدا بىز ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايون ھۆكۈمىتىگە مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى مائارىپ ساھەسىدىكى، كۈندىلىك ھاياتلاردىكى، سىياسىي ساھەلەردىكى ئادالەتسىزلىكلەرنى، ئايرىمچىلىقلارنى شىكايەت قىلىپ بىر ئىلتىماس سۇندۇق. بىز كۆرۈشۈشنى تەلەپ قىلدۇق. ئەمما بىز ھېچقاچان بىزنىڭ بۇ تەلىپىمىز ھەققىدە ھۆكۈمەتتىن بىر كۆرۈشۈش ئۈچۈن ۋاقىت ئالالمىدۇق. بىزنىڭ بۇ تەلەپلىرىمىزگە پۈتۈن ھۆكۈمەت ئادەملىرى بولسۇن، ھەتتا ئۇنىۋېرسىتېتنىڭكى مۇدىرلىرى بولسۇن، بۇنى جاۋابسىز قالدۇردى. مۇشۇنىڭدىن بىز بۇ ئىلتىماسنى يېزىشتىن بىر قانچە ھەپتە ئىلگىرى، 5-ئايلاردا، 88-يىلى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى فىزىكا فاكۇلتېتىنىڭ، مەن ئوقۇيدىغان فاكۇلتېتنىڭ دەرۋازىسىغا خىتايچە «ئۇيغۇرلارنىڭ ئەرلىرىنى قۇل قىلىمىز، ئاياللىرىنى پاھىشە جالاپ قىلىمىز» دېگەن بىر خىتايچە يېزىلغان بىر لوزۇنكانى تېپىۋالدۇق. يېزىلدى. بىز بۇنىمۇ مەكتەپ مۇدىرىغا ۋە ھۆكۈمەتكە تاپشۇرۇپ، بۇنى يازغان ئادەمنى چوقۇم جازالاش كېرەكلىكىنى ئىلتىماس قىلدۇق. ئەمما ئۇنىڭغىمۇ جاۋاب بەرمىدى. بىز ھېچقانداق بىر جاۋاب ئالالمىغاندىن كېيىن، 88-يىلى 6-ئاينىڭ 15-كۈنىسى بىز پەن مەدەنىيەت ئۇيۇشمىسىنىڭ ھەيئەتلىرى ۋە ئوقۇغۇچىلار مۇزاكىرىلىشىپ، 6-ئاينىڭ 15-كۈنىسى ئاندىن بىر مىللىي كەمسىتىشكە نارازىلىق بىلدۈرۈش يىغىلىشى دەپ چوڭ بىر يىغىلىش ئۆتكۈزۈشنى پىلان قىلدۇق شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ ئىچىدە. بىز بۇنىڭ تەييارلىقىنى قىلىپ، ئۇقتۇرۇشلارنى چىقىرىپ، تەييارلىق قىلىۋاتساق، شۇ كۈنىسى ئەتىگەن سائەت 7دە ئانىڭدىن كېيىن مەكتەپنىڭ مۇدىرى بىزنى ئاپتونوم رايوننىڭ رەھبەرلىرى كۆرۈشىدىغانلىقىنى بىلدۈرۈپ، بىزنى شۇ كۈنىسى ئەتىگەندە ئاپتونوم رايوننىڭ ھۆكۈمەت خادىملىرى بىلەن كۆرۈشۈشكە ئېلىپ باردى. شۇ كۈنىسى ئاپتونوم رايونلۇق خىتاي كوممۇنىستىك پارتىيەسىنىڭ سېكرېتارى جانابىل، مائارىپ كومىتېتىنىڭ مۇدىرى، پىلان كومىتېتىنىڭ مۇدىرى ۋە مالىيە نازىرى بىلەن 5 سائەتلىك بىر سۆھبىتىمىز بولدى. بىز شۇنىڭ بىلەن بىز كېلىشىپ بولالماي، 88-يىل ئۇ كۈنىسى قايتىپ كېلىپ، بىر چوڭ بىر نامايىش ئۆتكۈزدۇق. 8000 كىشىلىك ئوقۇغۇچىلارنىڭ نامايىشىنى ئۆتكۈزدۇق ۋە شۇ كۈنىسى كەچتە مېنى ئۆي ھەپسىگە، يەنى خوس ئارېستى قىلدى ۋە 4 ئايلىق بىر تەكشۈرۈشتىن كېيىن، 9-ئاينىڭ 27-كۈنىسى چوڭ يىغىن ئېچىپ، بىزنى مەكتەپتىن ھەيدىۋەتتى. شۇنىڭ بىلەن مەن مەكتەپ پۈتتۈرەلمىدىم. ئاشۇنى قايتا دەپ بەرسەڭ. ھە، شۇ ھۆكۈمەت بىلەن كېلىشىپ بولالمىغاندىن كېيىن، مەكتەپ قايتىپ كەلدۇق ۋە بالىلارنى باشلاپ نامايىشقا چىقتۇق. شۇ نامايىشنىڭ بىز ئەتىسى يەنە داۋاملاشتۇرىدىغان بولۇپ قايتىپ كەلدۇق، ئەمما ئۇ كېچىسى مېنى مەكتەپ مۇدىرى كېچە سائەت 12دە ئۇخلاۋاتقاندا ياتىقىمدا، بىز ياتاقتا سەككىز ئادەم ياتاتتۇق. 96-يىلى گېرمانىيەگە كېلىپ، تۈركىيەگە كەلدىم، 94، 96-يىلى گېرمانىيەگە كېلىپ سىياسىي ئىلتىجا قىلدىم. خىتاي مېنى 1997-يىلى ئىنتېرپولغا بېرىپ، قىزىل باشلىق تۇتۇش بۇيرۇقى چىقاردى. بۇ مۇناسىۋەت بىلەن مەن جىق دۆلەتلەرنىڭ چېگرىسىدا تۇتقۇن قىلىندىم. كورېيەدە تۇتقۇن قىلىندىم. ھەتتا ئامېرىكىغا كىرىشىم چەكلەندى. تۈركىيەنىڭ چېگرىسىدا تۇتقۇن قىلىندىم. 2017-يىلى ھەتتا ئىتالىيەدە، مەن گېرمان ۋەتەندىشى، 2006-يىلدىن باشلاپ گېرمان ۋەتەندىشى، شۇنداق بولۇشۇمغا قارىماي، 2017-يىلى ئىتالىيەدە تۇتقۇن قىلىندىم. شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى دېگەن تەشكىلاتنى 2002-يىلى مەن خەلقئارا مەتبۇئاتتىن بىلدىم. ئۇندىن بۇرۇن ئۇنداق بىر تەشكىلاتنىڭ بارلىقىنى مەن ئاڭلاپمۇ باقمىغان. پەقەت 2001-يىلى نيۇ يوركتا يۈز بەرگەن تېررورىست ھەرىكىتىدىن كېيىن تۇيۇقسىز بۇنداق بىر پارتىيەنىڭ، بۇنداق بىر تەشكىلاتنىڭ بارلىقىنى خىتاي ھۆكۈمىتىنىڭ مەتبۇئاتىدىن ۋە خەلقئارا مەتبۇئاتتىن ئۆگەندىم. مېنىڭ بۇنداق بىر تەشكىلات بىلەن بىر ئالاقەم يوق، ھەتتا بۇرۇن ئاڭلاپمۇ باقمىغان. مەن 94-يىلى ۋەتىنىمدىن ئايرىلغاندىن بۇيان 27 يىل بولدى. 27 يىلدىن بۇيان دىياسپورادا، چەت ئەلدە ياشاۋاتىمەن. بۇ جەرياندا مەن ئاتا-ئانامنى، ئۇرۇق-تۇغقانلىرىمنى، دوست-بۇرادەرلىرىمنى بىر قېتىممۇ كۆرۈپ باقمىدىم. مەن ئاتا-ئانامنى بىر قانچە قېتىم گېرمانىيەگە چاقىرتقان بولساممۇ، ئەمما خىتاي ھۆكۈمىتى ئۇلارغا پاسپورت بەرمىدى ۋە مەن ۋەتەندىن ئايرىلغان 27 يىلدىن بۇيان پۈتۈن ئائىلەم خىتاي ساقچىلىرىنىڭ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئېغىر دەرىجىدىكى نازارىتىگە، بېسىمىغا ئۇچراپ كەلگەن. 2017-يىلنىڭ بېشىغىچە بولغان ئارىلىقتا ھېچ بولمىسا ھەپتىدە، 2 ھەپتىدە بىر قېتىم ئائىلەم بىلەن تېلېفوندا ناھايىتى قىسقا، «قانداقراق ئەھۋالىڭ؟» دەپ ناھايىتى ئاددىي سالاملىشىش ئىشلىرىنى ئېلىپ بارالايتتىم. چۈنكى مېنىڭ پۈتۈن تېلېفونلىرىمنى خىتاي ھۆكۈمىتى ئاڭلايتتى. ئۇنىڭ ئۈچۈن ئۇلار بىلەن باشقا گەپ دېيىشىمۇ مۇمكىن ئەمەس، باشقا گەپمۇ يوق. ئەمما 2017-يىلى 4-ئايدىن باشلاپ ئالاقەم تامامەن ئۈزۈلگەن. 2017-يىل 4-ئايدىن باشلاپ ئالاقەم ئۈزۈلدى، ئەمما 2018-يىلى ئارىدىن بىر يىلدىن كۆپ ۋاقىت ئۆتكەندە ئاپامنىڭ ۋاپات بولغانلىق، ئۆلگەنلىك خەۋىرىنى ئاڭلىدىم. مەن بۇ خەۋەرنى ئاڭلىغاندىن كېيىن ئائىلەم بىلەن قايتىدىن ئالاقە قىلىشقا تىرىشقان بولساممۇ، تا ھازىرغىچە بىر ئالاقە ئورنىتالمىدىم. ئەمما بىر قانچە ھەپتىلەردىن كېيىن خەلقئارا مەتبۇئاتتىن ئانامنىڭ بىر يىغىۋېلىش لاگېرىدا ۋاپات بولغانلىق خەۋىرىنى مەتبۇئاتتىن ئۆگەندىم. 2020-يىلى، 20-يىلى 1-ئايدا خىتاينىڭ گلوبال تايمس يەر شارى گېزىتىدىن دادامنىڭ ئۆلگەنلىك خەۋىرىنى بىلدىم. 5-ئاينىڭ 28-كۈنى، يەنى بۇنىڭدىن بىر ھەپتە ئىلگىرى، ئىنىمنىڭ خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقىنى مەتبۇئاتتىن ئۆگەندىم. خىتاي ھۆكۈمىتى 2020-يىلى 1-ئايدا مېنىڭ ئاچامنى مەجبۇرىي سۆزلىتىپ، بىر ۋىدېئودا ماڭا قارشى سۆزلەتكەن بىر ۋىدېئونى ئېلان قىلدى. ئاكام يالقۇن ئەيسا ماتېماتىكا پروفېسسورى ئىدى. ئۇنىڭ ھەققىدە ھېچ خەۋىرىم يوق، ئەمما ماڭا كەلگەن ئۇچۇرلاردا بىر ئۇچۇردا 25 يىل، يەنە بىر ئۇچۇردا 17 يىل كېسىلگەنلىكى ھەققىدە مەلۇماتىم بار، ئەمما بۇنى ھېچقانداق تېخى بىر يەردىن تەستىقلىتالمىدىم. شۇ ئائىلەمنىڭ ئەھۋالى مۇشۇ. بۇلارنىڭ ھەممىسىنى مەن شۇ خەلقئارا مەتبۇئاتلاردىن، ئۇياقتىن بۇياقتىن ئاڭلىغان ئۇچۇرلار. قانچە ئادەم، قانچە تۇغقىنىم ھايات، قانچىسى كامپىدا، قانچىسى ئۆلۈپ كەتتى، بىر مەلۇماتىم يوق. مەن ئۇ توغرىلىق بىراز ئىلگىرى دەپ ئۆتتۈم. بىزنىڭ بۇ ئوقۇغۇچى ياشلار ھەرىكىتىمىز، پەن مەدەنىيەت جەمئىيىتىمىزنىڭ مەقسىتى ئوقۇش، يازما بىلمىگەن ئىنسانلارغا ئوقۇش، ئەلىپبە ئۆگىتىش. دېگەندىكىدەك، 75%، 80% ئادەم مەكتەپ يۈزى كۆرمىگەن بولغانلىقى ئۈچۈن ئۇلارغا ئوقۇتۇش، ئۆگىتىش، بۇنى ئۆز ۋاقتىدا خىتاي مەركىزىي ھۆكۈمىتىمۇ ئوخشاشلا پۈتۈن خىتاي بويىچە مۇشۇنى سەپەرۋەرلىك قىلغان بىر ھەرىكەتتى. بۇ ھەرىكەتنىڭ ھېچقانداق بىر سىياسىي مەقسىتى ۋە ياكى بۆلگۈنچىلىك مەقسىتى ۋە ياكى ھەرقانداق بىر مەقسەت يوق، پەقەت بىر مەدەنىيەت ئۆگىتىش، ئىنسانلىرىمىزغا ئوقۇش يازىش ئۆگىتىشتىن ئىبارەت ناھايىتى نورمال بىر ئاممىۋى ھەرىكەتتى. سەن مۇشۇ ئوقۇغۇچىلار نېمىسىنى ئورۇنلاشتۇرغاندا، بۇ سېنىڭ مۇشۇ ئاكادېمىك، يەنى شۇ ئوقۇش نېمەڭگە تەسىر قىلدىمۇ؟ يەنى ئۇنىڭغا دەخلى تەرۇز قىلدىمۇ سېنىڭ مۇشۇ ئېلىپ بارغان نارازىلىق ھەرىكەتلىرىڭگە؟ ئەلۋەتتە، مەن شۇ ھەرىكەتنى ئۆتكۈزگەندىن، ئېلىپ بارغاندىن كېيىن، نامايىشتىن كېيىن شۇ كېچىسى مېنى 12دە چاقىرىپ ئەچىقتى ۋە ئەتىسىدىن باشلاپ ھاوس ئارېستى قىلدى ۋە 4 ئايغا يېقىن يازلىق، بىزنىڭ ئۇ ھەرىكەتتىن بىر ئايدىن كېيىن يازلىق تەتىل بولغان. پۈتۈن ئوقۇغۇچىلار كەتتى. بىز ئوقۇغۇچىلاردىن بىر 20 نەچچە ئادەمنى ئېلىپ قېلىپ، ئۆيلىرىمىزگىمۇ قايتۇرماي، 3.5 ئاي بىزگە كۈندە سىياسىي ئۆگىنىش قىلغۇزدى. ھەر خىل شەكىلدىكى تۆۋىنامىلارنى يازدۇرۇشقا قىستىدى. ئاشۇنداق قىلىپ، 3.5 ئايدىن كېيىن مېنى مەكتەپتىن ھەيدىۋەتتى. يەنى مەن مەكتەپنى پۈتتۈرۈش، مەكتەپنى داۋاملاشتۇرۇش، ئوقۇش ھوقۇقۇم بولمىدى. يەنى سېنىڭ ئاشۇ مەكتەپتىكى مۇۋەپپەقىيەتسىزلىكىڭ سېنى مەكتەپتىن چىقىرىۋېتىشقا سەۋەب بولغانمۇ دېگەندەك ماڭا گەپ سوئال، مۇنداق سوئال. مېنىڭ ئوقۇش جەھەتتىكى مۇۋەپپەقىيەتسىزلىكىم ئەمەس، پەقەت مېنىڭ ئاشۇ نامايىشلارنى تەشكىللىگەنلىكىم ئۈچۈن خىتاي ھۆكۈمىتى مېنى شۇ سەۋەبتىن بۆلگۈنچى دەپ قارىلاپ، مەكتەپتىن چىقىرىۋەتتى. بۇ مېنىڭ ئەلۋەتتە داۋاملىق ئوقۇش، ئاكادېمىك تەتقىقات پائالىيەتلەر بىلەن شۇغۇللىنىشىمغا تەسىر كۆرسەتتى. خىتاينىڭ باشقا يەردىكى ئوقۇغۇچىلار تەرىپىدىنمۇ قوللاندىمۇ، يەنى ھىمايىگە ئېرىشتىمۇ دەيدۇ. بۇ نامايىش ئۈرۈمچىدە بولدى. ئانىڭدىن كېيىن بىزنىڭ ۋەتەننىڭ شەرقىي تۈركىستاننىڭ باشقا ۋىلايەتلىرىدىن بولدى. قەشقەر، خوتەنگە ئوخشاش شەھەرلەردە ۋە ئىچكىرىدە خىتاينىڭ ئۆلكىلىرىدىكى شاڭخەي، شيەن، بېيجىڭ قاتارلىق شەھەرلەردە ئوقۇۋاتقان ئۇيغۇر ئوقۇغۇچىلارمۇ بۇ نامايىشلارنى قوللىدى. قوللاپ نامايىش قىلدى. ئەمما خىتاي ئوقۇغۇچىلاردىن بۇنى قوللىغان ئەھۋالنى كۆرمىدۇق. 90-يىلى بېيجىڭغا، چۈنكى مەن 88-يىلى مېنى مەكتەپتىن ھەيدىۋەتكەندىن كېيىن، مەن ئۆزەمنىڭ يۇرتى ئاقسۇغا قايتىپ بېرىپ، ئۇ يەردە بىر تىل كۇرسى ئاچماقچى بولدۇم. ئىنگلىزچە، رۇسچە، تۈركچە، ئۇيغۇرچە چەت ئەل تىلى كۇرسى ئاچماقچى بولدۇم. دەسلەپتە ئىلتىماس سۇنسام، ھۆكۈمەت بۇنىڭغا بەك قارشى چىقمايدىغاندىكىدەك بىر ھاۋا باتتى، ئەمما تەقرىبەن 6 ئايدىن ئارتۇق بۇنى ئېچىش ئۈچۈن پېنسىيەگە چىققان ئوقۇتقۇچىلار بىلەن كۆرۈشتۈم، تىل ئوقۇتقۇچىلىرى بىلەن. ئۈرۈمچىلەرگە بېرىپ، كىتابلارنى ئەكەلدىم. تىجارەتچىلەر بىلەن كۆرۈشۈپ، ماددىي ياردەم ئېلىشقا تىرىشتىم. ئىشلىرىمىز خېلىدىن بولۇپ، بۇ ئىش بولۇش ھارپىسىغا بارغان چاغدا ئاقسۇ ھۆكۈمىتى مېنىڭ بۇ مەكتەپنى ئېچىشىمغا رۇخسەت قىلمىدى. شۇنىڭ بىلەن مەن 90-يىلى بېيجىڭغا كەتكەن. 90-يىلدىن 92-يىلغىچە بېيجىڭ چەت ئەل تىلى ئۇنىۋېرسىتېتىدا 2 يىل ئىنگلىزچە ۋە تۈركچە ئۆگەندىم. ئەمما مەكتەپنى تۈگىتىپ قىلغاندىن كېيىن مېنىڭ سىياسىي جەھەتتىن خاتالاشقان ئادەم دېگەن رېكورتۇم بولغانلىقى ئۈچۈن مەن ئۇ ياقتا ئىش تاپالمىدىم. ۋە ئۇ ۋاقىتلاردا مەن ئايالىم بېيجىڭدا ئىشلەيتتى، توي قىلدىم ۋە ھاياتلىقىم ئۈچۈن ئىش تاپالمىغاندىن كېيىن بىر ئاشخانا ئېچىشنى ئۇيغۇن كۆرۈپ ئاشخانا ئاچتىم. بۇ مەن تۈركىيەگە چىققاندىن كېيىن 94-يىلى تۈركىيەدە ئوقۇۋاتقان 60-70كە يېقىن ئوقۇغۇچىلار بارتتى، ئۇيغۇر ئوقۇغۇچىلار. بۇلارنىڭ كۆپ قىسمى مۇشۇ 85-يىلى، 88-يىلدىكى ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇغان بىزنىڭ مەكتەپداشلار ۋە ياكى شۇ ھەرىكەتلەرگە قاتناشقانلار بولۇپ، مەن چىققاندىن كېيىن بۇلارنى توپلاپ، بۇ تەشكىلاتنى قۇردۇق. بۇ تەشكىلاتنىڭ مەقسىتى ئاشۇ ئۇيغۇرلارغا بولۇۋاتقان زۇلۇملارنى تۈركىيەدە ئاڭلىتىش، كونفېرانسلار ئۆتكۈزۈش ۋە ھەر خىل نامايىشلارنى ئۆتكۈزۈش، سېمىنارلارنى ئۆتكۈزۈش. قىلىشنى مەقسەت قىلغان بىر تەشكىلاتتى. مەن تۈركىيەدە ئوقۇۋاتقان ۋاقتىمدا، 95-يىلى، بىز ئالمۇتادا تۇنجى قېتىم دۇنيادىكى ئۇيغۇر ياشلىرىنىڭ بىر مەدەنىيەت ئۇچرىشىشىنى ئۆتكەزدۇق 10-ئايدا. بۇ ۋاقتىدا ياۋروپادا، ئامېرىكا، بۇ دۆلەتلەردە، غەرب دۆلەتلىرىدە ئۇيغۇرلار بەك ئازدى. شۇنداق بولسىمۇ ئاز-ماز باتتى. بار دۆلەتلەردىن كېلىپ ئۆتكۈزدۇق. ياشلارنىڭ ئۆزئارا بىر-بىرىمىز بىلەن تونۇشۇشى، پىكىر ئالماشتۇرۇلۇشى، قانداق قىلىپ ۋەتىنىمىزگە، خەلقىمىزگە بىرلىكتە خىزمەت قىلالايمىز دەيدىغان مەسىلىنى مۇزاكىرە قىلىش بولدى. ئەمما بىزنىڭ بۇ يىغىنىمىز بىر كۈندىن كېيىن كGBنىڭ، خىتاينىڭ بېسىمى بىلەن قازاقىستان ھۆكۈمىتى بۇ يىغىنىمىزنى داۋاملىق ئۆتكۈزۈشكە رۇخسەت قىلمىدى. شۇنىڭ بىلەن مەخپىي ئۆيلەردە ئۆتكۈزۈپ، قايتىپ كەتتۇق ۋە 96-يىلى مەن گېرمانىيەگە كەلگەندىن كېيىن، بۇنىڭ يىغىنىنىڭ ئىككىنچىسىنى ميۇنخېندا ئۆتكۈزدۇق ۋە مۇزاكىرە قىلىش ئارقىلىق ياشلار بىر سىياسىي مەركەز، ياشلارنىڭ سىياسىي مەركىزىنى قۇرۇش زۆرۈرىيىتى باركەن. بۇ داۋانى غەرب دۇنياسىدا ئاڭلىتىشىمىز كېرەككەن، چۈنكى مەن گېرمانىيەگە كەلسەم، ئۇيغۇرلارنى بىلىدىغان ئىنسان ئاساسەن يوق دېيەرلىك. ئۇيغۇرلارمۇ ئازدى. مۇشۇنىڭ بىلەن 96-يىلى مۇشۇ ياشلار قۇرۇلتىيىنى پۈتۈن، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر سەككىزدەك دۆلەتتە ئۇيغۇرلار باتتى. شۇ سەككىزدەك دۆلەتتىن كەلگەن ئۇيغۇر ياشلىرىنىڭ قاتنىشىشى بىلەن، بۇ ئۇيغۇر ياشلىرىمۇ شۇ دۆلەتلەردىكى ياشلار تەرىپىدىن سايلىنىپ كېلىنگەن ئۇيغۇر ياشلارتى. شۇلار بىلەن بىر ئىككىنچى قېتىملىق مەدەنىيەت كۈنلىرىمىزنى ئۆتكۈزدۇق ۋە مۇزاكىرە جەريانىدا دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيىنى قۇرۇپ چىقتۇق. ياشلار قۇرۇلتىيىنى قۇرغاندىن كېيىن، ئۇيغۇر مەسىلىسىنى ياۋروپانى مەركەز قىلغان ئاساستا بىر ئۇيغۇر ياشلىرىنىڭ مەركىزىي تەشكىلاتى بولۇش سۈپىتىمىز بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا، ياۋروپانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدە، ھەر قايسى سىۋىل قۇرۇلۇش ئۆرگۈتلىرى بىلەن، تەشكىلاتلىرى بىلەن بىرلىكتە، ئاممىۋى تەشكىلاتلار بىلەن ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلىتىشقا تىرىشتۇق. بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئالدىدا دۇنيانىڭ، ياۋروپانىڭ، يەنى كۈچىمىز يەتكەن، قەدىمىمىز يەتكەن يەرلەردە نامايىشلارنى ئورۇنلاشتۇردۇق. مەسىلىمىزنى بىلدۈرۈشكە تىرىشتۇق. خىتاي ھۆكۈمىتى بۇنىڭدىن ناھايىتى راھەتسىز بولدى. چۈنكى ئۇيغۇر مەسىلىسىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ۋە ياكى باشقا خەلقئارا سورۇنلاردا بۆلۈنۈپ قېلىنىشىنى خىتاي خالىمايتتى. بۇ مەسىلە، ئۇيغۇر مەسىلىسى بۆلۈنمىگەن، ھېچكىم تونۇمىغان بىر مەسىلە بولسا، خىتاي ھۆكۈمىتى تىنچلىق بىلەن ئۇيغۇرلارنى تامامەن ئاسسىمىلياتسىيە قىلىپ يوقىتىۋېتىش مەقسىتىگە تېخىمۇ چاققان يېتەلەيتتى. شۇنىڭغا خىتاي بىزنىڭ بۇ ھەرىكىتىمىزدىن بەك راھەتسىز بولدى ۋە بىز گېرمانىيەدە قۇرۇلغان قانۇنلۇق بىر تەشكىلات، بۇنىڭغا باشقا تۈرلۈك تېررورىست دېگەن بىر قالپاقنى كىيدۈرمەي، باشقا تۈرلۈك بىزنىڭ پائالىيىتىمىزنى توختىتالمايتتى. شۇنىڭغا 2001-يىلى، بىراز ئىلگىرى دەپ ئۆتكەندىكىدەك، نيۇ يوركتا بولغان تېررورىستلىق ۋەقەسىدىن كېيىن خىتاي ھۆكۈمىتى تۇنجى قېتىم بۇ تېررورىزم ئىسمىنى ئىشلىتىشكە باشلىدى. ئۇنىڭ ئالدىدا مېنى 97-يىلى ئىنتېرپولغا بەرگەندە تېررورىست دەپ بەرمەپتىكەن، ئادەم ئۆلتۈرگەن، قاتىل دەپ بەرگەن. كېيىن 2003-يىلى ئانىڭدىن كېيىن بۇ بىزنى بىر نېمە ئېلان قىلىپ، تۆت ئۇيغۇر تەشكىلاتىنى، 11 ئادەمنى، ئۇنىڭدىن كېيىن 2001-يىلدىن باشلاپ ئاستا-ئاستا خىتاي ئۇيغۇرلارغا بۇ تېررورىست سۆزىنى، كەلىمىسىنى ئىشلىتىشكە باشلىدى. مۇشۇ سەۋەبتىن 2003-يىلى دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيىنى تېررورىست تەشكىلات دەپ ئاتىدى. يەنى مەقسەت بىزنىڭ پائالىيەتلىرىمىزنى توختىتىش، مۇشۇ ئىسىم ئارقىلىق. چۈنكى ئۇ ۋاقىتتا دۇنيا ئۇيغۇرلارنى بىلمەيتتى، دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى دېگەننى بىلمەيتتى ئانچە بەك. مۇشۇ ئىسىم بىلەن بىزنىڭ پائالىيەتلىرىمىزنى توختىتىش، بىزنىڭ كرېدىتىمىزنى، ئابرۇيىمىزنى يوق قىلىش مەقسىتىدە. چۈنكى بىرىنچى، مەن ئاچامنى ياخشى بىلىمەن. ئىككىنچى، ئۇ يەردە دىققەت قىلىدىغان بولساق ۋىدېئونى، ئاچام خىتايچە سۆزلىگەن. ۋە خىتايچە، ئۇيغۇر تىلىدىمۇ سۆزلەشكە رۇخسەت قىلمىغان ۋە سۆزلىگەن تېكىستنىڭ بىر نەرسىنى ئوقۇۋاتقانلىقىنى چىقىپ تۇرىدۇ. چىقىپ تۇرىدۇ. ئۇ ئۆزىنىڭ ئىختىيارلىقى بىلەن مەيلى بىلگەن دېيىلگەن بىر تېكىست ئەمەس. ئۇنىڭدا تەييارلانغان بىر تېكىستنى ئوقۇۋاتىدۇ. مېنىڭ ئىنىم ھېچقانداق بىر پولىتىك بىلەن ئاكتىپ بولغان، مەيلى ئاكام بولسۇن، مەيلى ئىنىم بولسۇن، بۇلارنىڭ ھېچقانداق بىر پولىتىك جەھەتتە ئاكتىپ بولغان ئەمەس. مېنىڭ ئائىلەمدە مەندىن باشقا بىر كىشىنىڭ بۇ پولىتىك جەھەتتە ئاكتىپ بولغان بىر ئائىلىمۇ ئەمەس. ئۇنداق بولۇش ئىمكانىيىتىمۇ يوق. چۈنكى مەن 94-يىلى ئايرىلغاندىن كېيىن پۈتۈن بىزنىڭ بىر ئائىلە كۆزىتىم ئاستىدا بولغان، كۆزىتىشىدە بولغان، ھەتتا بىزنىڭ ئۆيگە كىرىپ چىققانلارنى داۋاملىق نېمە ئۈچۈن يوقلايسەن دەپ، ھەتتا باشقىلارمۇ بىزنىڭ ئۆيگە كىرىشتىنمۇ قورقايدىغان، ھەتتا بىزنىڭ ئۆيدە مانا پۈتۈن، يەنى خىتاي تېخنولوگىيەدە شۇنداق تەرەققىي قىلغان. مەن 27 يىلدىن بۇيان بىر قېتىم بىر ۋىدېئودا، بىر چەتتە كۆرۈپ باققىنىم يوق. پەقەت تېلېفوندا سۆزلىشەلەيتتىم. دېمەك، ئۇلاردا بىراز ماڭا ئوخشايدىغاندەك بىر سىياسىي پائالىيەتچىلىك نېمىسىمۇ يوقتى، بىرىنچىدىن. ئىككىنچىدىن، ئۇنداق بىر سىياسىي نەرسىلەرگە قاتنىشىش ئىمكانىيىتىمۇ يوقتى. زاتەن مېنىڭ تۇغقانلىرىم بولغانلىقى سەۋەبىدىن 20 نەچچە يىلدىن بۇيان ئۇلار بېسىم ئاستىدا ھەر ھەرىكىتى قىلغان، ھەتتا ئىنىم شىئەننى پۈتتۈرۈپ كېلىپ خىزمەتمۇ بەرمىگەن، خىزمەتمۇ تاپالمىغان. يالغۇز مېنىڭ ئىنىم ئەمەس، مېنىڭ ئاچامنىڭ، باشقا تۇغقانلىرىمنىڭ بالىلىرىمۇ ئاڭلىسام، خىزمەتمۇ تاپالماي، ناھايىتى قىيىن كۈنلەرنى كەچۈرۈپتىكەن. مېنى خىتايدىن باشقا ھېچقانداق بىر دۆلەت تېررورىست دەپ قوبۇل قىلىپ ئەيىبلىگىنىمۇ يوق، قوبۇل قىلىپ باققىنىمۇ يوق. پەقەت بەزى دۆلەتلەر خىتاينىڭ بېسىمى، ئىقتىسادىي بېسىم سەۋەبلەر بىلەن مېنى كىرگۈزۈشنى چەكلىدى. ئەمما ھېچقانداق بىر دۆلەت، خىتايدىن باشقا دۆلەت تېررورىزم بىلەن ئەيىبلەپ بىر ھۆججەت ياكى بىر نەرسە چىقارغىنى يوق. مەن بىر نېمىنى ئەسكەرتىپ قوياي. خىتاي ھازىرغىچە، ھەتتا تۈنۈگۈنمۇ مۇشۇ سوت بولۇشنىڭ ئالدىدا مېنى يەنە تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى تېررورىزم بىلەن ئەيىبلەپ نۇرغۇن قارىلارنى چاپلىدى. بۇ تۇنجى نەرسە ئەمەس. مەن داۋاملىق دەيمەن، مەن گېرمان ۋەتەندىشى ئالىدىغان ۋاقتىمدا گېرمانىيە ھۆكۈمىتى ئۇزۇن تەكشۈرۈشلەرنى قىلدى. ھەتتا 2004-يىلى گېرمانىيە فېدېرال ساقچى ئىدارىسى خىتاي ھۆكۈمىتى مېنى تېررورىست بىلەن ئەيىبلىگەندىن كېيىن، 2003، 2004نىڭ بېشىدا گېرمانىيە فېدېرال ساقچى ئىدارىسى ئۈرۈمچىگىچە بېرىپ، خىتاي بىز ماتېرىياللارنى كۆرسىتىمىز دېگەندىن كېيىن بېرىپ كەلدى. كەلگەندىن كېيىن ھېچنېمىنى كۆرسىتەلمىگەن گەپ، پاكىت يوق. ۋە مەن 2006-يىلى خىتاي مېنى تېررورىست دەپ، 3 يىلدىن كېيىن ماڭا گېرمانىيە ھۆكۈمىتى ۋەتەنداشلىق بەردى. جىق دۆلەتلەر مۇشۇ شۋېتسارىيەدىن چىقىرىلغان مۇشۇ رېد نوتىستىن كېيىن سېنى تۇتقان ياكى سېنى تۇتقان دۆلەتلەر ئىچىدە ئامېرىكا، كورېيە، ئىتالىيە قاتارلىق مۇشۇ دۆلەتلەرنى سانالامدۇق دەيدۇ. ئانىڭدىن كېيىن بۇ دۆلەتلەرنىڭ سېنىڭ قويۇپ بېرىشىدىمۇ سېنىڭ تېررورىزمغا مۇناسىۋەتلىك ھېچقانداق نەرسەڭنىڭ يوقلۇقى ھەققىدە بىر قانائەتكە كەلگەندىن كېيىن قويۇپ بەرگەنمۇ دەۋاتىدۇ. ئەلۋەتتە. مېنى ئۇ دۆلەتلەر چېگرىدىن قايتۇرۇۋەتتى، چۈنكى خىتاي تېررورىست ئۇ بۇ دەپ قىلغاندىن كېيىن، ئۇ ۋاقىتلاردا مېنىڭ ۋەزىيىتىمنى بىلمىگەندىن كېيىن شۇلارغا ئىشىنىپ گۇمان قىلىپ قايتۇرۇۋەتكەن بولدى، ئەمما سولاپ قويغان بولمىدى. نەچچە سائەتلىك سولاشلار بولدى، بارماق ئىزلىرىمنى ئالدى. ئەمما كېيىن، مەسىلەن، مەن ئامېرىكىغا 2006-يىلى قايتۇرۇۋېتىلدىم. 2012-يىلى 10 يىللىق ۋىزا بەردى. مەن ئۇ يەردىن دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق ئىككى قېتىم مۇكاپات ئالدىم ئامېرىكان كونگرېسىدە، نەنسى پېلوسىنىڭ قولىدىن، مەسىلەن. دېمەك، مۇشۇلارنىڭ ھەممىسى بۇلار تەكشۈرگەندىن كېيىن بۇنى خىتاينىڭ بىر سىياسىي قارىلىمى ئىكەنلىكىگە قانائەت ھاسىل قىلغاندىن كېيىن مېنى قويۇۋەتتى. ۋە 2018-يىلى 2-ئايدا قىزىل بۈللېتېنمۇ ئۆچۈرۈلدى، بۇنى دەپ قوياي.